Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Emma ba'du. Gotî el meseletu thalithe, mesela sêyê derbarey bangî de. Gotî fi sifatil mustehabbe fil muezzin. Ev derbarey çi ye? Ew sifetê ku sünnet e et bangbêjî de hebin. Ew ê ku bang detin, ev sifetê tenê tê de hebin sünnet e ew ê bang det yê wisa bît. Ya yekê got en yekûne adlen emîna. Mirovekî adil bît, yê dîr bîtin ji gunehê mezin, emînen yê dest paqij bîtin. لأنه مؤتمن چونکی ئەوە کەسێکی باوەڕپێکردیە. يرجع إليه في الصلاة والصيام. ئەت نوێژێ دا ڕۆژیێ دا خەلک بگوتناوە دکەن. یعنی وەختێ ku bît ev kesê bang da xelî dê dîfo çin. Dê نوێژێ دەست پێکەن و دەیکەن. جهê emanetî li dev xelkê. والصيام ڕۆژیێ وەختێ و بانگ دا خەلک dê ڕۆژیێ خواردنê بەس ketin dê دەست پێکەن وەختێ ku مەغرب بانگ da dê xelkê ڕۆژیێ xwe xwetin. Madem kî cihê emanetê ye pêdiviya ew kesê bang detin kesekî emîn bîtin yê adil bît. فلا يؤمن أن يغرهم بأذانه إذا لم يكن كذلك. يعني vêca pihingî eger kesekî emîn nebît û eger kesekî adil nebîtin hingî ne cihê baweriyê ye û em piştrast nînin ku belkî ev xelkê bi ser de betin. Belkî hinde cara dê zîtir bang det, hinde cara dê ji wextê vete derê. Ya duê en yekûne balîxen aqîla. Sünnet e ku ew kesê bang detin yê balix bîtin û yê biaqil bît. Got ve yesihhu ezanu sabiyyil mumeyyez. Ema eger carekê biçîkekî bang da. Bes ew biçîkî mumeyyez e. Mumeyyez ew e ew ê ku başî û xirabiyê dişêtin jê cuda bike. Zanit ev e baş e ev e xirab e. Ev biçîkê henê bila balix jî nebît bangê wî yê durust e. Bangê wî yê durust e neku yê xelet e û yê batil e. Ema eger yê balix û aqil bît ev e sünnet e. Ya sê en yekûne alimen bil awqat. Got pêdiviya yê alim bît eb wextê banga. ليتحراها دا lê bigeriyê ka kengî wextê bangî ye فيؤذن في أولها دا li destpêkê bang bidet. Hekû dibîte wextê nivêja nîvro destpêka wextê nivêja nîvro da ekser bang bidetin. لأنه إذا لأنه إن لم يكن عالما چونکە ئەگەر نەیە زانا بیتن و یە عالم بیت ربما غلط أو أخطأ چێت بیتم خەلەت ببیتان تشتێکی درست نەدەتن ئان ژی مەسەلەن پشتی وەختێ و gelekê bidet an berî wextê و هێشتا نەبی بدەتن. یا چارێ أن يكون صيتا هەر ڕەساشیت يعني صفەتت سنت ئەڤەیە دەنگێ وی قەوی بیتن. يعني دەنگێ و هەندی بلندتر بیتن باشترە. ليسمع الناس دا بانگێ بگەهینتە گوهێت خەلکە. یا پێنجێ أن يكون متطهرا يعني سنتە یێ پاقژ بیتن متطهرا خوا پاقژ کرد بیتن من الحدث الأصغر والأكبر. ئەش بێدەست نوێژاهیە مەزن و یا بچیک. ئەش بێدەست نوێژاهیە مەزن و یا بچیک. ئەگەر کەسێک هاتە ژوور بە و وەختێ بانگیە کەسێ ژی بانگ نەدا و یێ بێ دەست نوێژە. درستە بوو ئەو بانگ بدات پاشی بچی دەست نوێژە خوا بگەیت. بەس یا سنت ئەڤە وەختێ بانگت دەت یێ بدەست نوێژ بیتن ئەڤە باشترە. ئەڤە ئەو و یا شەشێ أن يؤذن متطهرا من الحدث الأصغر والأكبر وەختێ بانگ ژی دەتن يعني یێ پاقژ بیتن. یا هەفتێ أن يجعل أصبعيه في أذنيه يعني هەردوو تبلێت خوا بکەتە گوهێت خوا يعني بدانتە سەر گوهێت خوا. ئەڤە شکلێ هەنێ بۆچە چونکی ڤێگا ڤێژی يعني ئەڤە یەکێش سنتت ئیسلامەتیە بەس ئەگەر تە تبلێت خوا دانانە سەر گوهێت خوا ڤە شکلێ هەنێ هەنگی دێ پتر تە گول دەنگی خوا بیتن. حتی ڤێگا ڤێ ستودیۆیت عالەمی وەختێ بچیت دەنگی خوا سەجل بکەتن هێدفۆنێکت دانە سەر گوهێتوە. بۆچە؟ دا ئەو گول دەنگی خوا بیت پتر. Ew dengê xaricî neênê da pitir terkîz hebîtin li ser wê bangê ew didetin. Lewma jî ya sunnet e tu tiblê xwe bidaniye ser guhê xwe وأن يدير وجهه على يمينه إذا قال حي على الصلاة. ئەگەر گوت حي على الصلاة ڕووی خwe بەس ڕووی سەرێ خwe stove بێ هەیکەلێ خwe بزڤڕینیتن بۆ ڕەخێ ڕاستێ وەختێ بێت حي على الصلاة. وعلى يساره و بۆ ڕەخێ چەپێ سەرێ خwe بزڤڕینتن إذا قال حي على الفلاح ئەگەر بێژیتن حي على الفلاح. یا چارێ أن يترسل في الأذان يعني أن يتمهل. سنته وقت بانگ ددن سریع نددن يعني یل سر خو بیتن یل سر خو بیتن و بدل خو بانگی خو بددن. ويحضر الإقامة أن يسرع فيها. أما قامته دلزته دكت الله أكبر الله أكبر أشهد أن أما هنديك بانگ نه بانگ دبدل خودتن و هيدي ددتن. هذا صفة مستحب. هند صفة ديتا احتمالات في نهادنا بس أو صفة يدنيد مستحب. أنجي أم بيجين أو خلاتي أو بانگ بيجت كفنة تيدا گەلەکا گرنگە ئەم بزانین کانێ چ تشتی خەلەت ئەو چی درستە. ئەول جار دەستپێکا بانگە الله ئەکبەر. ئەوە هەنێ گەلەکێ تەیشینا هەمزێت کەنە واو بێژن الله ئەکبەر هو ئەکبەر سەحکێ و ئەگەر تەکرە واو ئەوە تە گۆڕی و ئەکبەر تشتێکە و ئەکبەر تشتێکێ دیە. Ji ber hindê jî pêdiviya mirovê hişyar bîtin ji mexrecê herfê ka ew herf dê ji kî ve derkevîtin ji wê rê derbêxîtin. Allahu Ekber ek ekber eye. Her wisa ji wan xeletiyê ku hindek dikevine tê de her eşhedû en la ilahe illallah wê rê jî hemzê her dikene waw. Eşhedû en la an şîna bêjin illallah dibên innallah ev jî xeletiya ye. Eşhedû en la ilahe illallah. و هەر وەسا مرۆڤ هەندی بەشێتەن ئەv بانگی هەنێ یê تەجوید کردی بیت. ئەشهەدو ئەللا ئەللا مانە ئەللا إله إلا الله. هەر وەسا ئەشهەدو أن محمدا رسول الله. محمدا رسول الله. نکە بگاوێ ئەگەر تو بێژە بۆ نمونە کەلیمەکێ تو بێژە خونفوشار ئەوە جارە دژی خونفوشار چ کەلیمە؟ چ کەلیمە نینە؟ کا چەوە خونفوشار کەلیمەکە چ مەعنا خانینە؟ هەوەسا ڕەسوور ڕەسوور وێژی چ مەعنا خانینە؟ يعني گەلەک وەخت بژن ئەشهەد أن محمدا رسول الله ئەوە تو بژە ڕەسوور بەس چیە خودێ تو دیار ناگە چونکی ڕەسوور تو قاموست عەرەبی دەلێ بێ تو نابینە کو تشتێکی بۆ هەبیتن چ مەعنا خانینە لەوما مرۆڤ هشیار بیتن. هەروەسا شوان خەلەتیە درێژکردنا فەتحا ئەکبەر الله ئەکبەر مانە دەبێژتن الله ئەکبەر الله ئەکبەر بە ئەو فەتحە خەلەتیە بێتە درێژکردن چونکی هەر گاوەکە فەتحە هاتە درێژکردن ئەvە معناوێ دەگرە ئەلیف و ئەگەر بی ئەلیف معناوێ تێتە گۆڕین تێتە گۆڕین زمانی عەرەبیدا معناوێ گەلێک تێتە گۆڕین ji ber hindê vê tu hişyar be. الله أكبر الله أكبر. يعني فتحة يا كرتا تدرش ناكي. هر وصاش خلاتية حي على الصلاة. أوي هاي قال كاست يعني تا تا بس كان أجر تبچ معنى حي على الصلاة حي على الصلاة. بس مروت راستید ما دام راستي تا مدور. وقت مروت ست راستید بيتها حي على الصلاة. أو دنگه های دیار ببیتن. هەر وەسا حي على الفلاح حاء. گەلەکی تەوێ حاء نابێژن چونکی بێژن حي على الصلاة. یا شوان فلا ژی دێ هەمە فلاح. نه هاء نینە وێرێ وێرێ حاء. پێدوێ ئەو حاء دیار ببیتن. حي على الفلاح. ئەو حاء هەنێ دە دیار کەی. دیسە الله أكبر الله أكبر لا إله إلا الله. Ev nisbetî çi? Nisbetî bang. Yani mirov bi şeklê henê de bangê xwe det. Qametê jî dê hêltir bêje ji bangê. Allahu Ekber, Allahu Ekber. Eşhedü en la ilahe illallah, eşhedü enne Muhammeden Resulullah. Hayye ala salati. Wana hayye ala salati, hayye ala felah. Ala herfa çi ye? Herfa cerrê ye. Herfa cerrê ye. Ismê bi dîv xwe de çi lê diket? Mecrûr lê diketin. Eger te te pêk vekirin pêdiviya tu bêje heyye ala salati, heyye ala felah. Eger tu rastî heyye ala salah, heyye ala felah temam e. Ema eger te pêk vekirin ala herfa cerrê ye, tu pêdiviya bêje heyye ala salati, heyye ala felah. Şinî bêje qed qameti salatu, qed qameti salah. Eger her duka pêk ve bêje hereka salat dê bîte tu. Qed qameti salatu. Çunkî salat verê fail e. Fail jî merfû e. Qed qameti salatu, qed qameti salah. Allahu ekber, Allahu ekber, la ilahe illallah. Rabbim nebêje xabî. Elhamdülillahi Rabbil alemin.